بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نرحب جميع الأخوة المتابعين ديال قناة ليكسبير مرة أخرى في فيديو جديد. في هذا الفيديو غادي نشوفوا لي برينسيپ كونطابل فوندامونتو. في الفيديو اللي سبقت وقفنا في هاد كرون 4 غادي نكملوا لانتروديكسيون تاع لا كونتابيليتي جينérale. Les principes comptables sont les règles que doit suivre la comptabilité. Au Maroc, il existe 7 principes comptables fondamentaux et c'est sur la base de ces 7 principes comptables que reposent toutes les règles comptables. Donc, les principes comptables fondamentaux, les le code général de la normalisation comptable, pour la partie l'oula, la comptabilité générale, pêche, référence la comptabilité générale. وهما كيكونوا اوبليغاتوار، يعني لا كونتابيليتي جينيرال ديال كاع لي زونتربريز خصها تحترمهم باش يكون واحد لا نورم لي يونيفي. Les principes comptables sont obligatoires parce qu'ils permettent de rendre homogène la comptabilité, c'est-à-dire que le format des bilans et comptes annuels est normalement le même pour toutes les entreprises. يعني ان les principes comptables هما obligatoires، خص كاع لي كونتابيليتي نتاع لي زونتربريز يستندوا على هاد لي برينسيپ باش تكون يعني لا فورم ديال لا كونتابيليتي تكون لا ميم كاع لي زونتربريز. Ces principes comptables permettent de créer un standard pour la communication financière des entreprises. Les principes comptables sont assez stables, c'est-à-dire qu'ils sont rarement modifiés. يعني أن les principes comptables fondamentaux كيمكنوا باش يعطيو واحد la standardisation نتاع les états de synthèse créés par toutes les entreprises. يعني كاع les états de synthèse créés par les entreprises كتكون عندهم واحد la forme particulière. هادشي كيسهل لا كومباريزون ما بين لي زونتربريز وكذلك لا كومونيكاسيون فينونسيير ما بين لي زونتربريز. يعني الا درنا واحد ليشونج نتاع لي ستات سينتيز، دونك لونتربريز ا و لونتربريز بي الا échangeaو بيناتهم لي ستات سينتيز، دونك لو ستاندار سي لو ميم اي لا كومباريزون لا ليكتور ديال لي ستات سينتيز كتكون سهله ومفهومه بالنسبه لي زونتربريز لحقاش حتى هما كيخدموا بنفس لو ستاندار. Les principes comptables fondamentaux retenus sont au nombre de 7. يعني كاين 7 ديال les principes comptables fondamentaux prévus par le code général de la normalisation comptable. Le premier principe, c'est le principe de continuité d'exploitation. Le deuxième principe, c'est le principe de permanence des méthodes. Le troisième, c'est le principe du coût historique. Le quatrième, c'est le principe de spécialisation des exercices. Le cinquième, c'est le principe de prudence. Le sixième, c'est le principe de clarté. Et le septième, c'est le principe d'importance significative. Donc, غادي نشوفوا كل واحد en détail باش نفهموا مزيان. Le premier principe, c'est le principe de continuité d'exploitation. أو الاستمرارية ديال l'exploitation تاع l'entreprise. Selon le principe de continuité d'exploitation, l'entreprise doit établir ses états de synthèse dans la perspective d'une poursuite normale de ses activités. Donc, هذا البرانسيب اللي في لوردر هو الاول ما بين لي 7 برانسيب كونطابل كيقول لك بلا ما لونتربريز منين تبدا لاكتيفيتي ديالها تبقى دير لي ستات سانتيز ديالها خص تكون عندها النيه انها تكمل في لاكتيفيتي ديالها. يعني ماشي انها تبدا تقول غادي نخدم باغ اكزومبل ان موا اي ابري جو في ماريتي، ولكن خص تكون عندها النيه انها تكمل في لاكتيفيتي ديكسبلوطاسيون نتاعها. Par conséquent, en l'absence d'indication contraire, elle est censée établir ses états de synthèse sans l'intention ni l'obligation de se mettre en liquidation ou de réduire sensiblement l'étendue de ses activités. Ce principe conditionne l'application des autres principes, méthodes et règles comptables tels que ceux-ci doivent être respectés par l'entreprise, en particulier ceux relatifs à la permanence des méthodes et aux règles d'évaluation et de présentation des états de synthèse. Donc, هذا لو برانسيب علاش جاي في لوردر جاي لو بروميي لحقاش هذا لو برانسيب كونديسيون لي زوتر برانسيب. يعني الا كانت لونتربريز ما غاديش تستمر في لاكتيفيتي ديالها دونك سا نا اوكان سونس انها تحترم لي زوتر برانسيب اللي غادي نشرحوهم من بعد. يعني لو برانسيب دو كونتينيتي ديكسبلوطاسيون هو واحد لو برانسيب اللي مهم بزاف و لونتربريز خص تحترم دابور هذا لو برانسيب ابري لي برانسيب الاخرين. يعني ان لو برانسيب دو كونتينيتي ديكسبلوطاسيون هو لو برانسيب اللي
كيتفرعوا منه les autres principes comptables fondamentaux. Donc la source ديال هاد le script كاين في le code général de la normalisation comptable. Le deuxième principe, c'est le principe de permanence des méthodes. En vertu du principe de permanence des méthodes, l'entreprise établit ses états de synthèse en appliquant les mêmes règles d'évaluation et de présentation d'un exercice à l'autre. يعني أن l'entreprise منين كتختار دير شي تكنيك في ليفالواسيون خص تحترم تبقى محتفظة على نفس لا تكنيك في كاع لي زاني ديكسبلوطاسيون تاعها. يعني ماشي اشاك اني ولا اشاك اكزرسيس كونطابل تستعمل واحد لا تكنيك في ليفالواسيون باغ اكزومبل ولا في شي حاجه اخرى. دونك خص adopter la même technique tout au long de sa vie يعني في كاع l'activité نتاعها. L'entreprise ne peut introduire de changements dans ses méthodes et règles d'évaluation et de présentation que dans des cas particuliers ou exceptionnels. يعني أن l'entreprise كاين des cas qui sont exceptionnels bien évidemment اللي تقدر دير un changement في les techniques نتاعها. Dans ces circonstances, les modifications intervenues dans les méthodes et règles habituelles sont précisées et justifiées dans l'état des informations complémentaires avec l'indication de leur influence sur le patrimoine, la situation financière et les résultats. يعني أنه إلا l'entreprise دارت un changement في les méthodes نتاعها خص تكون خص هاد لو شونجمون يكون justifié. يعني خص تقول علاش درت هاد لو شونجمون وخص تانديكيه في l'état d'information complémentaire, l'éthique bien sûr بكاع les preuves, بكاع les justifications nécessaires. نشوفو exemple باش نفهمو مزيان. L'entreprise doit évaluer les stocks tous les ans de la même façon. Si, par exemple, elle a choisi de les évaluer selon la méthode du CMUP, le coût unitaire moyen pondéré, elle doit utiliser cette méthode tous les ans. Elle ne pourra pas, l'exercice suivant, utiliser la méthode du LIFO, Last In, First Out, pour repasser au CMUP, puis au FIFO, First In, First Out. Donc, parmi les techniques d'évaluation dans les stocks, il y a le CMUP, le coût unitaire moyen pondéré, il y a le LIFO, il y a le FIFO, etc. Donc, il y a des méthodes d'évaluation qui sont différentes. L'entreprise, qui a la méthode, خص كل عام تخدم بلا même méthode. يعني ما خصهاش تبدل كل عام. نشوفوا exemple chiffré باش نفهمو مزيان. La société Beta constate les mouvements des stocks suivants au cours du mois de février 2018. Le 1er février, Canada, le stock initial, 100 articles à 10 dirhams l'article. Le 5 février, sortie de 50 articles. Le 13 février, entrée de 150 articles à 12 dirhams l'article. Le 18 février, sortie de 80 articles. Le 28 février, entrée de 200 articles à 13 dirhams l'article. Donc l'illustration de la méthode, les méthodes d'évaluation des stocks, هي هذه. عندنا par exemple la première méthode هي le FIFO, first in first out, يعني le premier entrée, le premier sorti. Donc et là شفنا هذه l'illustration. Donc l'entrée كتكون من هذه الجهة et la sortie من هذه الجهة. هذا يعني أن le premier entrée, donc هذا le numéro 1 هو اللي يدخل الأول هو الذي يخرج الأول. Donc le premier entrée هو le premier sorti. كندخلوها هكذا ونخرجوا. يعني le premier entrée هو le premier sorti. يعني لا مارشانديز الأولى اللي دخلت هي اللي غادي نستعملوها الأولى. الميثود الثانية باغ اكزومبل لو ليفو last in first out. يعني le dernier entrée هو le premier sorti. يعني لا مارشانديز الأخرى اللي دخلت هي اللي غادي نستعملوها الأول. باغ اكزومبل بدينا دخلنا لا هاد لي ديفيرونت باغ اكزومبل مارشانديز بواحد زوج ثلاثة أربعة خمسة. واحد هو اللي يدخل الأول مورا زوج مورا ثلاثة جوسكا 5. في ليتيليزاسيون غادي نبداو ب 5. دونك لاست ان فيرست اوت. لو ديرنيي اونتري اللي هو 5 اون لوكورونس هو لو بروميير سورتي هو 5. ولا ميثود ديال لو كموب هي هادي. دونك كنحسبوا واحد لا موين نتاع لي بري وكنستعملوها. كاين لو كموب ابري شاك اونتري وكاين لو كموب فان دو بيريود. يعني سا ديبون de la technique de l'entreprise. Par exemple, donc هذا هو l'énoncé اللي كان عندنا. نشوفوا لا ميثود الاولى. لا ميثود الاولى هذه هي لا ميثود ديال لو كموب دو فان دو بيريود. دونك هادشي كامل راه مشروح في لا بلاي ليست ديال لا كونتابيليتي اناليتيك اون ديتاي. دونك انا نقتصر غير على باش نفهموا ليكزامبل مزيان. نقتصر على هذا ليكزامبل
غير باش نشوفوا لي ديفيرونس فين كاينين. دونك هنايا لو كموب دو فان دو بيريود. هنا l'idée اننا نحسبوا واحد لو كو unitaire moyen pondéré de fin de période هو اللي غادي نديرو به l'évaluation نتاع لي سورتي نتاعنا. باغ اكزومبل لو 1 فيفريي كان عندنا واحد لو ستوك ديال 100 ارتيكل ا دي ديرام، دونك هو هذا ستوك انيسيال. لو 5 فيفريي كانت عندنا سورتي ديال 50 ارتيكل، دونك 50 ارتيكل نديروها في لي سورتي. هاد 50 اللي غادي تخرج هنا يعني في لو 5 فيفريي كنا مازال ما عرفنا لو بري اللي غادي نخرجوا به هذيك لا مارشانديز. في لو 12 فيفريي اولا لو 13 فيفريي كانت عندنا واحد لونطري ديال 150 ارتيكل ب 12 درهم لارتيكل، دونك هي هذه. كذلك لا سورتي ب 80 ارتيكل هي هذه ايتترا. دونك هاد لو 12 هنايا فوقاش عرفنا هاد لا فالور حتى الاخر ديال لا بيريود قبضنا التوتال ديال لي مونطون، يعني التوتال بونديري، يعني كنديروا لو مونطون ديال شاك اونطري فوا لا كونتيتي. دونك باغ اكزومبل 10 في 100 زائد 12 في 50 زائد 13 في 200 عطاتنا 5400. قسمناها على لا كونتيتي هي 450 عطاتنا 12. دونك هاد 12 هو لو كو موين يونيتير بونديري دو فان دو بيريود اللي غادي نديرو به ليفالواسيون نتاع لي سورتي. دونك هاد 12 هو اللي درنا به ليفالواسيون نتاع لي سورتي، وبقى لنا واحد لو ستوك فينال في لا فان دو بيريود اللي هو 320 ايفالوي 12 درهم. La deuxième méthode هي la méthode ديال le cumul après chaque entrée. Donc هنايا la même idée ولكن le cumul كنحسبوه après chaque entrée ماشي حتى la fin de la période. Par exemple هنا le stock initial toujours كان عندنا 100 articles ب 10 دراهم l'article، donc هو 1000 درهم. La sortie اللي كانت في le 5 février ب 50 articles، donc غادي تكون بنفس لو مونطون ب 10 دراهم. ها هي خرجنا 50 بقات لنا 50، دونك 100 نقصنا بها 50 عطاتنا 50، لو مونطون بقات 500 درهم. من بعد في لو 13 فيفريي ولا لو 12 فيفريي، دونك هنايا لو 12 كان عندنا 150 ارتيكل اللي شريناه ب 12 درهم، دونك 150 12 درهم عطاتنا 1800 درهم في التوتال اللي شرينا. دونك هنايا سي اون اونطري، دونك هنا خصنا نحسبوا واحد لو كو موين يونيتير بونديري جديد لحقاش قلنا كنحسبوا كموب ابري شاك اونطري. دونك كيفاش نديرو نحسبوا هاد الكموب؟ تو سامبلومون كنديرو لا فالور جديده هادي زائد ديك لا فالور اللي كانت عندنا في الستوك نقسموها على لي كونتيتي نتاعنا. باغ اكزومبل هنايا في هاد الحاله هي 1800 زائد 500 اللي كانت في الستوك مقسومه على 50 زائد 150 يعني مقسومه على 200 عطاتنا 11.5. دونك هاد 11.5 هي اللي غادي نديرو بها ليفالواسيون تاع لا سورتي الجايه اللي كانت في 18 فيفري. دونك 180 11.5 920 ونخليوها. لونطري الجايه اللي كانت في 18 فيفري كانت بواحد لو بري جديد، دونك غادي نحسبوا كموب جديد عاوتاني بنفس لا ميثود. كنديرو 2600 زائد 1380 مقسوم على 120 زائد 200 اللي هي 320 عطاتنا كموب جديد اللي هو 12.44 درهم. نشوفوا لا ميثود الثالثه اللي هي الفيفو فيرست ان فيرست اوت، يعني لو بروميي اونتري لو بروميي سورتي. باغ اكزومبل كان عندنا في لو ستوك انيسيال 100 ارتيكل ب 10 دراهم. لا سورتي كانت في لو 5 فيفري ب 50، دونك عندنا ان سول تيب دارتيكل اللي كان ايفالوي ب 10 دراهم، دونك ما كانش بروبليم هنايا. دونك خرجنا 50 بقات لنا 50 ب 10 دراهم اللي هي 500 لو مونطون جلوبال. ابري في لو 13 ولا لو 12 فيفري درنا اونطري ديال 150 ارتيكل ب 12 درهم، دونك ها هي لو توتال اللي هو 1800 درهم. دونك هنا كما كنلاحظوا ملي كتكون عندنا ليفالياسيون ليف ولا فيفو ما كنخلطوش، ما كنجمعوش لا مارشانديز، كنخليو لا مارشانديز اللي شريناها بواحد لو مونطون ديفيرون. الا كانوا لي مونطون داشا ولا لو بري داشا كان ديفيرون كنخليو كل مارشانديز بلو مونطون ديالها، يعني بحال اللي كان في لو ستوك كنديروا لا مارشانديز اللي شريناها باغ اكزومبل في هذا لو كا ب 10 دراهم
في بلاصه، ولا مارشانديز اللي شريناها ب 12 درهم في بلاصه اخرى ما كنخلطوهمش، لحقاش انا نخدموا بلا ميثود ديال فيرست ان فيرست اوت، لو بروميي اونتري لو بروميي سورتي، دونك ما خصناش نخلطوهم باش نعرفوا نميزوا ما بين لا مارشانديز. دونك كان عندنا لونطري في لو 12 فيفري ولا 13 فيفري ديال 150 ارتيكل ب 12 درهم، دونك 1800. دونك هنا ما خلطناهمش، خليناهم هكذا. لا سورتي اللي كانت لو 18 فيفري ب 80 ارتيكل، دونك خصنا نبداو بلو فيرست ان، يعني بلو بروميي اونتري. فيرست ان هو لو لو ا، عاد ابري شرينا لو لو بي، دونك نبداو ب ا. حنا استعملنا 80 ارتيكل، دونك ا كان عندنا فيه غير 50 ارتيكل، دونك هادي داك لو لو ا كان ايبويزي، غادي ناخذوه كامل دونك ب 10 دراهم، ولكن حنا كان خصنا 80 و ا كان فيه غير 50، دونك 50 نقلعوها كامله تبقى لنا 30. ديك 30 عاد نمشيو نكونسوميو بي، يعني نبداو بالاول عاد نمشيو للثاني عاد. دونك نديو بي، نديو منو 30 ب 12 درهم، عطانا 360. كانت عاوتاني لونطري في لو 28 فيفري ب 200 ارتيكل ب 13 درهم، عاوتاني نديرو لونطري. عاوتاني هاد لو بي اللي بقى لنا لو 18 فيفري ما خصنا نخلطوه مع لو سي اللي دخل في لو 28 فيفري، لحقاش لي مونطون لي مونطون سون ديفيرون. دونك كما كنلاحظوا هنا كاين، شفنا هاد ثلاثه ديال لي ميثود ولا زوج ديال لي ميثود افيك هاد لا ميثود ديال الكميب دو فيرسيون. دونك لونتربريز عندها بزاف ديال لي شوا، ولكن ما تقدرش اشاك اكزرسيس كونطابل تابليكي واحد لا ميثود. هي عندها افونتاج انها تابليكي اشاك اكزرسيس كونطابل اون ميثود دوني، لحقاش سا ديبون دي كونديسيون. باغ اكزومبل في هاد لوكا هذا نشوفو نكومباريو التوتال نتاع لي سورتي، يعني لو كو توتال نتاع هاد لا ماتيير اللي استعملتها. بالنسبه لو كموب دو فان دو بيريود كان 1560 درهم، لو كموب après chaque entrée 1420 et le FIFO 1360. donc le FIFO كنلاحظوا ان لو كو ديالو هو صغير في هاد لو كا هادي. دونك عندها افونتاج انها تستعمل هذا. الا كانت تستعمل لو كموب باغ اكزومبل دو فان دو بيريود في هاد ليكزارسيس، عندها انتيغي انها تخدم باغ اكزومبل بهاد لا ميثود ديال الفيفو، ولكن خص تحترم لي برينسيپ كونطابل فوندامونتaux dans ce cas le principe de permanence de méthode. donc ما تقدرش انها تبدل لا ميثود ديال الخدمه نتاعها. Le troisième principe, c'est le principe du coût historique. En vertu du principe du coût historique, la valeur d'entrée d'un élément inscrit en comptabilité pour son montant exprimé en unité monétaire courante à la date d'entrée reste intangible, quelle que soit l'évolution ultérieure du pouvoir d'achat de la monnaie ou de la valeur actuelle de l'élément, sous réserve de l'application du principe de prédence. Donc, احتراما لهذا البرانسيب نتاع لو برانسيب دو كو هيستوريك، لا فالور ديال واحد لو بيان اكي باغ اكزومبل اون ديرام، لحقاش في المغرب اون ديرام باغ اكزومبل في 1997 خص الا بقى عاد عند لونتربريز اكطوالمون خص يبقى ايفالوي بلو ميم مونطون، يعني ما خصهاش تبدل لو مونطون ديالو في لو bilan تاعها. Par dérogation à ce principe, l'entreprise peut décider à la réévaluation de l'ensemble de ses immobilisations corporelles et financières conformément aux prescriptions du Code général de la normalisation comptable. Donc, par dérogation à le principe, تقدر l'entreprise de la réévaluation تاع les immobilisations نتاعها. كاين دي كا par exemple لو كا ديال الفيوزيون ولا تقدر دير ريفولوسيون تاع les immobilisations نتاعها كاملين. شوفوا par exemple هاد لو كا. Donc ce principe veut que les biens soient enregistrés à la valeur à la date d'achat. Il n'y a pas de réactualisation dans le temps. Donc il y a le principe qui est l'immobilisation il est le montant le montant toujours dans le bilan. يعني ما خصكش ترياجستي par exemple الى كان l'inflation ما خصكش تحسب la valeur réelle ديالها وتبدلها في le bilan. خليها بداك le montant باش شريتها. Par exemple, un immeuble acheté à 1 million de dirhams il y a 10 ans qui vaut aujourd'hui 2 millions de dirhams sera enregistré en comptabilité pour 1 million de dirhams. L'inflation n'est donc pas prise en compte. La valeur inscrite dans les comptes ne correspond pas alors à la valeur du marché, mais à la valeur historique. Donc, إلا كان عند l'entreprise واحد l'immeuble اللي شراته منا قبل 10 سنين ب 1 مليون درهم وكان دونك القيمة ديالو طلعت
منا مور 10 سنين ولا كيدير 2 ملايين درهم، هاد ليموبل يبقى دائما اونغيستري بمليون درهم. يعني ما خصهاش تحسب لا فالور يعني ريال اللي هي في هاد لوكا بجوج ملايين، ما خصهاش تبدلها في لو بيلون دير 2 ملايين، خص تحافظ على ديك لا فالور هيستوريك، لا فالور داشا الاولى اللي هي مليون درهم. باغ اكزومبل الا كان هاد ليموبل اللي كان في 2017 شراتو واحد باغ اكزومبل واحد لا سوسيتي 1 مليون دو درهم، الى هاد ليموبل منا ل 10 سنين يعني في 2027 ولا يدير هاد 2 ملايين يعني قيمه لا فالور ريال ديالو، لونتربريز دائما في لو بيلون خاصها تحافظ على نفس لو مونطون داشا اللي هو مليون درهم. سي سا لو برانسيپ du coût historique.